مورچی تو فقط به این لباسای دومولوگی میگردی؟ همکار تو هم بسیار به این لباس چسبیدی. با تو چی؟ یا خدایا توبه. امرو تو دیوانه یا دیوانه؟ در اصل تو دیوانه هستی. خیلی حاد 25 دیوانه برابر با یک هات. امشب ملیس را دزدیده منتظر دختر نقابدار میشوم. مرحمت کمیسر. تشکر زیاد ملیس جان. بیزار شدم. کجا شدی دختر؟ کدام دختر را انتظاری؟ سلام مراد جان. سلام. سلام مراد جان. تو با من نگاه کن، دختری معقول دلی تو اینجا است. من فقط عالم ببینه گفتم. تو چی گفتی زباید؟ خیر چخیل طرزی مرا معقول کردی مراد جان؟ عزیزم تو همین نمودت رو طرز میگویی مگر؟ از برای خدا روان کشانه حسنت خوفی کلون بزن. جانم شیرینم، تو از حسود سوخته ایستاده، گم شو، رو از اینجا، چون که مراد مرا معقول کرد. عالم کور هستی مگر نمیبینی و یادم چشمانش رو از من نمیکند؟ نگاه نکن زینبا. همکار چرا نگاه کنم؟ نگاه دارم ولی از تعجب، نه برای معقول شدنم. مراد جان یعنی میبینم که حیران شده نگاه داری، ولی بگو که طرز کی رو بسیارتر معقول کردی؟ عالم بگو که می پرانمد. هر دو یخیلن، اگر اینش رو انتخاب کنم دیگرش مرا سرزنش میکنن. عالم بگو. وای چی گپ است؟ بله چه خیلی که در اینجا نمایان است ناخن‌های خودش است. مجگان‌های نازک و کوتاه، موی سری راست، لباسهایش موافق با موسم، یوبکه کوتاه نه و جینز انتخابی من است. طرز من این است. چی گفتنی هستی تو؟ مراد جان ما رو سخت رنجوندی. آخر مراد ما از صبح برای اونه که تو ما رو معقول کنی سرگردان شدیم، خودمون رو افگار کردیم، ناخن و میجگان چسبانیده در کوچه ها گشتیم. تو باشه دیگر دختر رو انتخاب میکنی. این کاری کردت عیب نیست مگر دامولای عروس باز؟ مراد جان این رفتارت به من پسند نآمد. آخر چی کار کردم من نمیفهمم. شما از من خواستم را پرسیدید، من باشم به شما خواستم را نشان دادم. آخر طرز معقول مراد این خلاص گفته بودی زبید، معلومات خطا دادی. نگفته بودی که مرا دختر جنگلموی معقول مراد؟ دروغگو. کمی گفتم خنده کنیم همکار. من از کجا میدونم که تو زود رفته به هر دوی اینها میرسونی؟ حیران میشوم. من تا عالم ببیره گفتم. وای من کار دارم باید روم. جناب مراد یک ثانیه ایستید. حالا قروتاب میخوریم. قروتاب؟ ها. تو قروتاب رو چی میفهمی ها؟ دخترها من قروتاب نمیخورم. چه خیل نمیخوری؟ بلو زند اینش هم معلوماتی خطا بوده است. پس خوراک دوست داشتتون چی است جناب مراد؟ خوراک دوست داشتم؟ البته که کباب تنوری است. شد این خیل باشد من شما رو به خوردن کباب دعوت میکنم. ایستا با کجا میروی تو؟ تو رو این شام در خانه انتظار میشوم، چون که زبید و من برای تو کباب میپزیم. پس من هم میروم. شد دخترها تمام. این خیل باشد بگاه در قصر یک جای میشویم. با کجا میروی آخر؟ حالا نگفتی که کی رو معقول کردی؟ لازم نیست که گوید به فکر من مرا معقول کرده است، ولی جناب مراد به هر حال بگوید. مرا معقول کردنت رو بگوی.
مرا مقول کرده است. مراد مرا معقول کردنت رو بگوی. آخر مرا مقول کرده است. مرا مقول کرده بگوی. مراد مرا معقول کردنت رو بگوی. مراد جناب مراد. مراد ایستا. مراد ایستا. جناب مراد ایستا. با قفای مراد دویده رفتن. همین زوبایدی قبل بزه بگه دخترانی گوش نمیکنه. نخوا که من رنگ همین میرالی شکم بزه باشم یا که رنگ همین نورمدی کجلا. یا خدایا توبه. آخر من از پس زهرایم هستم، اینها از پس من هستند. هیچ چیز رو نفهمیدم. استاد هجری؟ شکر خدای مهربان، شما را در آسمان میکفتم در زمین یافتم. چیکار کردی؟ با صنم آشتی کردی؟ از کجا استاد؟ سخنهایم از این گوشش میدارد از دیگر گوشش میبراید، تماما گپ را گوش نمیکند. و شما چیکار کردید استاد؟ زهرا رو پیدا کردید؟ نه پیدا نکردم هجری. بگاه ملیس را دزدیده منتظر دختری نقابدار میشوم که براید. ملیس را میدزدید؟ استاد ملیس را دزدیدن جایز باشد؟ نه هجری، ولی چیکار کنم دیگر چاره ندارم. خدا شما رو ببخشد استاد. آمین آمین. خیر تا بازدید، با دقت باش. استاد یک سوالک دارم. با سوال هجری؟ با خدا نپرسید استاد. از وقتی که این سوال به سرم آمده است با چپ و راست زدم مغز سرم را گرم کرده است. بسیار جوابش رو فکر کردم منو ولی نیافتم استاد. برای همین از شما میپرسم. سوال را بپرس. استاد اگر با یوتیوب وارد شوید و در کانال یوتیوب اسد فیلم پادپیسه نکرده تماشا کنید، آیا این کار جایز باشد؟ باید حتما آبونه شوی، همین خیلی نه؟ چی؟ در کانال اسد فیلم پادپیسه نکرده باشی گناهگار میشوی. گوش کن هجری، بسیاری آدمان در یوتیوب اعضا نیستند. همین خیلی در آمدن نوارها را تماشا میکنند، گناهگار نمیشوند. رحمت استاد، کالاکل چیکن اجقیده باشی گناهگار میشوی. هجری گوش کن پسرم هجری، البته اگر زنگوله را زیر کنند خیلی خوب است. آخر هجری بسیاری ها نمیدونن که اون زنگوله برای چی اونجا گذاشته شده است. برای همین کسی که میدوند اون زنگوله برای چی از زیر میکند. اگر نجقیده باشن چی؟ اگر زیر نکرده باشند شاید در آینده فهمند که اون برای چی از زیر میکنند. تو هم از اعضایان گروهت خواهش کن که اون زنگوله را زیر کنند. آخر هجری این اونقدر مهم نیست. مهم اون است که نوارهای گذاشته تو را زیادتر تماشا کنند. کامنتر عباد جایز است. گوش کن هجری پسرم. او صنم نیست؟ ای استاد با کجا میگریزید؟ همین سوالم را جواب میدادید؟ این کارتون گناه و عیب است. ببین چه خیلی میگریزد. حاضر من چی مینویسم با زیر این سوال؟ خیر خالی نموند. آخر کسی کامنتر بد مینویسد حواله‌اش بر خدا. گوره رفت و همین سوالم جواب نداده. سنم در کجا هستی نمینمایی؟ بچه جون همه خیل خرسندم که خدا جنگواره برکتش بده. اخیر مرا ایمو دختر خلاص کرد. من حاضر مسجد برم نماز بخوانم شکر کنم. بیا رفتیم دخترم. رفتیم. زیق نشوید اکا. با نام خداوند به اندازه مهربان و نهایت با رحم. محترم جماعت، پیامبر خدا رسول اکرم صلی الله علیه و آله و سلام فرمودند آغاز کننده هر جنگ ستمکار می باشد و ستمکار شکست خورده است. یعنی هر انسان و یا لشکری که نخست شده سبب آغاز یافتن جنگ گردد
бешак ӯ мағлуб мешавад. пайомбари ислом ҳеҷ гоҳ оғозкунандаи ҷангҳо набуд ва дар ҳар муҳорибае ки иштирок мекарданд, танҳо дар баробари лашкари муқобил худро муҳофизат менамуданд. таърих гувоҳ аст ки дар тамоми ҷангҳое ки расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам иштирок карданд, шумораи фавтидагон ба 1000 нафар ҳам баробар нашуданд. яъне чӣ аз тарафи мусалмонҳо ва чӣ аз тарафи душманони ислом, дар тамоми ҷангҳое ки расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам иштирок карданд, агар ҳамаи кушташудагонро ҳисоб кунем, ба 1000 нафар ҳам намерасанд. аммо имрӯз бо ном ва шиорҳои ислом ҷавонон ва мусалмонҳои нодонро сӯистифода карда, гурӯҳҳо ташкил намуда, бар зидди ҳамдигар онҳоро мешуронанд ва ҷангҳоеро ташкил мекунанд ки боиси фавти садҳо ҳазор мусалмони дигар мегарданд. имрӯз қариб дар ҳар давлате ки мусалмонҳо зиндагӣ ба сар мебаранд, ҷангу ҷидол ва парокандагӣ аст. душманони ислом иттифоқи муслиминро ба нифоқ табдил доданд ва ояти шарифаи муъмин бародари муъминро низ аз ёдҳо маҳв карданд. худованд дар сураи оли имрон ояти 103 мефармояд: ва шумо ҳама ба ресмони худо чанг занед ва пароканда машавед ва неъмати худоро ки бар шумо зиёд кунед, ки чун душмани якдигар будед, пас миёни дилҳоятон улфат дод ва ба неъмати худо бо якдигар баробар шудед ва бар лаби чоҳе аз оташи ҷаҳаннам будед, пас шуморо аз он бираҳонид. худо ҳамчунин нишонаҳои худро бароятон баён мекунад, то бошад ки роҳ ёбед. аз ҳамин ҷудоӣ ва парокандагии мусалмонҳо истифода бурда, бо дасти худи мусалмонҳоро несту нобуд мекунанд. расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам дар ҳадисе фармуданд ки уммати ҳазрати мусо алайҳиссалом ба 71 гурӯҳ, уммати ҳазрати исо алайҳиссалом ба 72 гурӯҳ ва уммати ман яъне мусалмонҳо ба 73 гурӯҳ тақсим мешаванд. аз инҳо ҳама аҳли дузах аст ба ҷуз як гурӯҳ, яъне танҳо як гурӯҳ дар роҳи рост аст ва боқимонда ҳама дар гумроҳианд. ва давоми ҳадис чунин аст ки он гурӯҳи наҷот ёфта касоне ҳастанд ки аз суннати ман пайравӣ мекунанд. имрӯз тамоми гурӯҳҳо ҳар яке иддао доранд ки суннати асосии паёмбарро мо риоя мекунем ва ҳар гурӯҳе бо равиши худ шодмон аст. худованд дар сураи муъминун дар ояти 52 мефармояд: ва ҳамоно ин миллати шумо аст, миллати якто, ва ман парвардигори шумоям, пас аз ман битарсед. ва дар ояти 53 ҳамин сура мефармояд: пас умматон кори худро дар миёни хеш мутафарриқ ва пора пора сохтанд, ҳар гурӯҳе бо он чӣ наздики онҳост шодмонанд. аз каломи худо бармеояд ки ҳамин парокандагӣ ва ба гурӯҳҳо тақсим шудани мо ҳаст ки имрӯз заиф ва нотавон шудаем. пас бародарон иттифоқ шавед, ба хотири ин дунёи дурӯза зиндагии абадиро аз даст надиҳед. дӯст бошед, иттифоқ бошед, шукронаи неъматҳои худоро ба ҷо оред. шукрона кунед ки худованди мутаол мову шуморо аз нестӣ ба ҳастӣ овардааст ва аз пайвастан ба гурӯҳҳои террористӣ ки дар зери ливои ислом корҳои бад анҷом медиҳанд ва дар ҷангҳои беасосу кушторҳои мардуми бегуноҳ иштирок меварзанд ва ҷони худро низ дар ин роҳи хато фидо мекунанд, худдорӣ намоед. муҳтарам ҷамоат, имрӯз дар бораи ҷанги хандақ барои шумо маълумот медиҳам. дар соли 5 ҳиҷрат баъд аз ҷанги бадр ва уҳуд, мушрикони макка ва дигар қабилаҳои араб ҳамроҳ бо яҳудиҳои мадина маслиҳат карда барои аз рӯи замин решакан ва нобуд кардани мусалмонҳо сипоҳе ки аз 10,000 нафар иборат буд ташкил намуда ба сӯи мадина равон шуданд. овозаи ин хабар ба расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи васалам расид. ҳамон замон асҳоби худро барои машварат ҷамъ овард. паёмбари худо гуфт: ба ман хабар расид ки мушрикони макка бо сарварии абу суфиён лашкари 10,000 ташкил карда барои нобуд кардани мо меоянд. шумо дар ин бора чӣ гуфтанӣ ҳастед? баъзе аз саҳобаҳо гуфтанд ки ба муқобили онҳо баромада меҷангем.
баъзеи дигараш гуфтанд ки қувваи мо камтар аст, бояд дар Мадина бимонем ва худро дар дохил муҳофизат кунем. саҳобаи бузургвори расули акрам саллаллоҳу алайҳи ва олиҳи вассалам Салмони Форс, худо аз ӯ розӣ бод, маслиҳат дод ки дар самти кушодаи Мадина хандақи васеъ канда шавад, зеро хавфи ҳуҷум танҳо аз ҳамин тараф аст. дигар самтҳои Мадинаро кӯҳпораҳо муҳофизат мекунанд. душман танҳо аз тарафи шимол ҳамла оварда метавонад. паёмбари ислом ин пешниҳодро пазируфт ва кандани хандақ яъне чуқуриро оғоз карданд. ҳангоме ки сипоҳиёни Макка ба Мадина расиданд, хандақи бузургеро диданд ва ҳайрон монданд. чанд бор кӯшиш карданд ки он чуқуриро убур кунанд ва ҳамла оваранд, аммо муваффақ нашуданд ва дар он тарафи хандақ барои худ хаймаҳо сохтанд, бо ҳам машварат карданд. шабона пайкеро ба назди яҳудиҳои Мадина равон карданд ва хостанд ки яҳудиҳо аз дохил ба мусалмонҳо ҳамла кунанд. аммо мусалмонҳо аз ин хабардор шуданд ва пеши роҳи яҳудиҳоро низ гирифтанд. мушрикон чанд рӯз дар он тарафи хандақ монданд, фикр мекарданд ки ин чуқуриро чӣ гуна убур кунанд. ва мушрике бо номи Амр ибни Абдивад ба назди хандақ омад ва ба овози баланд ба сӯи мусалмонҳо хитоб кард: кадоме аз шумо бо ман меҷангед? саҳобаҳои паёмбар бо ҳамдигар мегуфтанд: пас Амр ибни Абдивад ин аст, чӣ бару бозуе дорад? дигаре мегуфт: шарҳи паҳлавонияшро шунидаем ки шутурро бо як дасташ боло мебардошт. Амр ибни Абдивад инсони бадҳайбате буд ки худаш танҳо бо шумораи зиёди одамон меҷангид ва онҳоро мағлуб месохт. овозааш бошад дар тамоми нимҷазираҳои араб паҳн шуда буд. ӯ мусалмонҳоро масхара карда фарёд мезад: кадоме аз шумо бо ман меҷангед? кӯ биёед шуморо ба он биҳиште ки орзу мекунед равон кунам? паёмбари худо ба асҳобаш гуфт: кадоме аз шумо бо Амр ба ҷанг мебароед? саҳобаҳо ҳама хомӯш буд, магар ҳазрати Али ибни Абу Толиб, худо аз ӯ розӣ бошад, пеш баромад ва гуфт: ман омодаам бо Амр биҷангам. паёмбари худо чанд маротиба такрор кард ва танҳо ҳазрати Али пеш баромад. паёмбар гуфт: Али ин Амр аст. ҳазрати Али гуфт: ман омодаам бо ӯ биҷангам. ҳамин тавр паёмбар саллаллоҳу алайҳи ва олиҳи вассалам ҳазрати Алиро ба оғӯш гирифт ва дасти муборакашро ба сари ҳазрати Али гузошта дуо кард ва ба ӯ иҷоза дод ки ба он тарафи хандақ рафта бо Амр биҷангад. ҳазрати Али бо Амр ибни Абдивад рӯбарӯ шуд. обрӯи мусалмонҳо он замон ҳама дар дасти ҳазрати Али ва обрӯи мушрикин дар дасти Амр ибни Абдивад буд. ҳеҷ кас боварӣ надошт ки ҳазрати Али Амрро мағлуб мекунад. Амр ҳазрати Алиро дида масхара карда мегуфт: дилам барои ту месӯзад. магар дар байни мусалмонҳо ягон инсони пурқуввату калонсоле набуд ки ту ҷавонро барои ҷангидан бо ман равон карданд. ҳамин тавр ҷанг оғоз ёфт ва ҳазрати Али, худо аз ӯ розӣ бод, Амри бадвоҳимаро шикаст дод. садои такбир баланд шуд ва ҳазрати Али обрӯи мусалмонҳоро ҳифз кард. мушриконе ки бо Амр менозиданд сархам ва дар тааҷҷуб афтоданд. ин буд ки малоике бо номи Ризвон фуруд омад ва ба паёмбари ислом саллаллоҳу алайҳи ва олиҳи вассалам гуфт: ла фато илло Али, ла сайф илло зулфиқор. нест ҷавонмарде беҳтар аз Али ва нест шамшере беҳтар аз зулфиқор. ва рӯзе тӯфони шадиде бархест ки хаймаҳои мушриконро канда парешон кард ва ҷуз роҳи фирор дигар чорае наёфтанд. ҳамин тавр мусалмонҳо дар ин ҷанг бо ёрии худо пирӯз шуданд. худоё кулли мардуми мусалмонро дар ҳифзу амонат нигаҳбон бош ва ҳамеша нусрату пирӯзиро бар мо насиб бигардон. амин. бояд то бегоҳ нақшаи чӣ гуна дуздидани Мелисро кашам. ҷаноби Мурод,
خانم عالم خوب هستید؟ خوبم کنه کوشش کنید خیزید کنه بیایید بخیزید کنید خوب هستید؟ بهترید نه من خودم رو بد حس میکنم جناب مراد چی شد؟ خانم عالم یا خدایا توبه خانم عالم خوب هستید؟ از هوش رفت؟ در کجا است اون آدم خیر نمی نماید کو؟ یا خدایا توبه خانم عالم تو؟ مراد؟ چی گپ است اینجا؟ زینب عالم از هوش رفت بیا یاری کنیم با او نگاه کن چه خیلی فریب کرده ایستاده است چی؟ از هوش رفته است؟ چرا داد میزنی آخر بیا یاری کن مراد من نفری از هوش رفته ایستاده رو بینم زود از هوش میروم نه هرگز خودت را به دست گیر آرام شو فشارم بلند شده ایستاده است زینب یا خدایا توبه زینب عالم مراد مرا فریب کرده از پس زینب رفتی زینب عالم خانم عالم خوب هستید؟ این یا خدایا توبه مراد همکار هر دویشان در روی دستم از هوش رفتن چیکار کرده استی تو؟ ندیده ایستاده تو همکار؟ روسیا مگر اخیدو نمیترزی این دخترو در بغل تو چیکار میکنن؟ همکار هر دویشان از هوش رفتن میگویم چرا نمیفهمی؟ بهشیدن زور گفتی اگه هرش آمدن در بغل تو بهشیدن روسیا یا خدایا توبه ببین دستم مانده شد کنی یک تویش رو بگیر آخر لطفا گپ رو زیاد نکن وقتی گپ نیست آخر من زینب میگیرم یک دقیقه است چرا زینب رو تو میگیری؟ مراد برای چی زینب نگیرن؟ تینجی ای؟ انا همین خیل میدونستم که مرا انتخاب میکنی زبید تو عالم رو بگیر چرا این خیل؟ چرا مرا زبید میگرفته است؟ برای چی عالم تو چی مقصد داری مراد؟ نیتت بد بده مراد سرت زنب کمچه ایست یک دقیقه همکار تو چه خیلی دلی سیاه داشته ای؟ چی مقصد می داشتم باز؟ زینب سبک است برای آن میگویم چه خیر مگر من وزنی هستم کمچه سرت زینب مراد که وجدان سالی با سبب دارن زبای دستی زینب لد میخورد چون همیشه مرا انتخاب میکنند سرش بته ایت گپا نمیفهمی ایستو آرام شو سرش بته یانگه تایه سرش بته زبای چیکار میکنی دستش رو لد میدی؟ سرش بته میرم بهش بیارم تو چه خیلی آدمی؟ زبای بس هست آخیر چیکار کرده ایستاده؟ بیا چیکار میکنید شما؟ دیوانه هسته نه؟ کشنو که در دستی من زنم جون همش جای من خودم دست زینب میقپم رها کن زینب رو من میگیرم ما هم دست داریم ما هم مردکی سرده وجدان اینستانیم شرمنده کردی سر بته دست زینب سرده میگویم دستش درد نکند دیوانگی نکن زینب من همه که دست گوشه میجا دست نبودی بگم سرده او را میگویم چرا منو هیچ کس نمیدارم برا دست زینب سر بته ای علم بخواه تو سرده امرو من بگیرم زینب رو کمال سیاه تو چی خیلی آدم هستی ها؟ در محله شنیدم که اون تکشی است کی هست ملیس رو گپ داده است تو با شعور و نزده ای بس کن این گپ رو عدنان کاش اون خطای ملیس رو به شرق دور برد و جانم خلاص شود با خدا از او دلگیر شدم کمال سیاه و عدنان جسور هر دو شما دشمنی من هستید کاری هر دویتان را تمام میکنم الو بچه ها رو خبر دهید امشب عدنانی جسور رو میبرداریم کمال سیاه رو به دام میافتانیم فهمیدید؟ سایرام با تو کمی صحبت کنم ممکن است؟ باز شرم نکرده است پیشم میبرای کنون دیوانه تو مگر ننگ و ناموس نداری؟ من گهواره بخش هجری هستم هجری رو میگیرم این رو نقض میدونی باز چرا رو برایم میبرایی؟ چرا باز با من گپ زدن میخواهی ها؟ توف با تو اینقدر مردی بیناموس بودایی؟ آه جنگاور
اوه جانگاور، زندگیم را تاریک کردی. اگر تو نمیشدی نامزدی هجری و سنم ویران نمیشد. سیرم به من میمون. تو را نش میکنم، میکشم تو را. من میکشم تو را. санам гуфт ки бо ҷанговар хонадор мешавад. ба ҷуз оне ки ҷанговар буданамро ошкор кунам чорае надорам. тӯҳфаҳоро гирифтем, ҳама чиз омода аст. бисёр бӯи хуш дорад. ширинӣ ҳам омода аст. ниқобамро кашам, ҳамаш тамом. кани бинем худоё ба ман ёрӣ кун. офарин духтарам, ниҳоят ҳақиқатро худат дидӣ. бо ҷанговар хушбахт мешавӣ. модар, ман онро барои асабӣ кардани ҳиҷрӣ гуфтам. ба фикрам ту ҷиддӣ фаҳмидӣ. ай санам, ту магар масхара мекунӣ духтарам? бо ҷанговар хонадор мешавам гуфтӣ. шояд ҳар лаҳза метавонанд ба хостгории ту оянд. ман ягон мушкили дигар намехоҳам. кани ҳиҷрӣ, ин корро метавонӣ. худоё ба ман ёрӣ бикун. ай, даро касе мезанад. ба худо домодам омадааст. бубинам кани. ай, биё домодам. ай, домодам. шоматон ба хайр. шом ба хайр. ходир дидӣ чӣ хел гул овардааст. ай, домодам. ба худо медонистам ки меоӣ. ай. ай. инро бидор занакҷон. шербачаи ман. инро дор қодир. барои хостгории духтарам омадӣ? ҳамин хел не домодам? биё, хуш омадӣ. биё кани, биё. ай духтарам, кани ба домодам ташаккургӯй. бубин барои ту чӣ хел дастагули зебо овардааст. ай писарам, ту ба ӯ аҳамият надеҳ, чунки туро дида ба ҳаяҷони зиёд омадааст. боз албатта ки омадани туро интизор набудем. домодам, падару модарат барои хостгорӣ чаро наомаданд, ё ин ки худат хостгорӣ мекунӣ? маҷбур накун чаманҷон. шояд масъалаи шахсие бошад. ай писарам, ё ин ки падару модарат вафот карданд? хайр, ин хел бошад чаро наомаданд? муҳим нест чаман. бо онҳо баъдан шинос мешавем. охир лутфан. албатта дуруст. тамом, ин хел бошад худат духтарамро хостгорӣ кун писарам. ай, чунин фурсатро дигар намеёбам. бо амри худо ва бо қавли пайғамбар духтаратон санамро барои худам хостгорӣ мекунам. модар, ту чӣ кор мекунӣ? албатта, писарам ва духтарам аввалин бор якдигарро дида ба якдигар ошиқ шуданд. дигар ба мо гапе намемонад. ман духтарамро ба ту додам. ман ҳам духтарамро додам. охир ман хонадор шуда намехоҳам. ай қодир, телефонатро барор, бо домодамон як селфи гирем. кани ман наздиктар истам.
модар, падар, шумо чӣ кор карда истодаед охир? ман бо ҷанговар не, бо ҳиҷрӣ хонадор мешавам. ай қодир, ба ин духтарат ягон чиз гӯй. ӯ чӣ мегӯяд? ҷанговар, гӯш кун, дар ҳақиқат бахшиши зиёд, аммо ман ҳиҷриро дӯст медорам, бо ӯ хонадор мешавам. муҳим нест санам, метавонӣ бо ҷанговар ҳам хонадор шавӣ. ба ин ҳам ҷанговар ман ҳастам. ҳиҷрӣ? санам? ай қодир, илтимос ба ман бигӯ, ин хоб аст, чунки ин ҷанговар шуда наметавонад, яъне набояд бошад. ҳиҷрӣ? ту дар ҳақиқат ҷанговар ҳастӣ? бале падарҷон, манам. ҷанговар будааст. модарҷон, ҷанговар буданамро чаро бовар намекунед? ман ҷанговарам. бале, нишон де. охир чаро бовар намекунед? худо бизана, ман ҷанговарам. албатта, кани шартномаатро нишон диҳ. кадом шартнома? ҷанговар гуфта буд ки ниқобамро кашида наметавонам, чунки шартнома дорам. шартномаатро нишон деҳ. бале, нишон диҳ. ҳиҷрие, аз куҷо меёбам акнун шартномаро? дидед охир, шартнома надорад, яъне боз мехоҳад моро фиреб кунад ки ҷанговар ҳастам. модарҷон, падарҷон, охир чаро бовар намекунед? ба худо ман ҷанговар ҳастам. санам духтарам, дар ин ҳолат бояд чӣ кор кунем духтарам? бо усули классикӣ модарҷон. аллоҳу акбар, биё рафтем. ба ман дидеҳ духтарам. кани инҷо биё. кани инҷо ҷанговар будая? модарҷон, ба худо ман ҷанговарам. кани исто, нагурез. ана ба ту исто. нагурез. исто. кани исто, бо ин ҷанговар будааст. ана ба ту ҷанговар. ман ба ту нишон медиҳам. ин ҷанговар худкардро бинам. исто мегӯям. ана ба ту. агар мехоҳед мусиқиҳои дилнишини ошиқӣ бишнавед ва видеоклипҳои беҳтаринро тамошо намоед, пас ба канали TJK Roma 08 обуна шавед. шумо метавонед ҳама рӯз аз ин канал клипҳои нави ошиқиро дастрас намоед. ба канали TJK Roma 08 обуна шавед ва аз навгониҳо бохабар бошед. шумо чӣ кор мекунед? кана инҷо биёед. ин вазифаи махфӣ нест магар? гӯш кунед, ин бор хато накунед. мелисро ба ҷое ки гуфтам дуздида меёред. тамом бародарам. тамом комиссар мурод, ин корро мо мекунем. рафтем. ман калон мешавам. ба куҷо меравӣ? ба куҷо? ба ин тараф. ба ин тараф. куҷо? ба ин тараф рафт масхарабоз. ин тараф. шит. девона аст, чӣ аст? рӯзномаи дӯстдошта. имрӯз он комиссари бешармро барои он ки аз пасам бидавад. зайнаб, дар дарун ҳастӣ? биё мелис.
зебоча, комиссари зебои ту омад. Либосҳоятро иваз куну баро. ҳа, боз ҳамон дугонаи оламат ҳаст ку? ҳамон рақиби зебои ту. ӯ ҳам ҳамин ҷо аст. шуд мелис меоям. вай, баъд аз хӯрок каме машқи карате мекунем Зайнаб? мекунем, вале боз шимат медарад. инро бино, боз масхара мекунад. ҳамааш омода аст. зуд бош, мунтазири ту ҳастем. майлаш. امشب با تو وا میخورم زهرایم، ولی اول باید این دخترمکت را دزدم. اوه، جوان مرد هستم ولی خوردنم را ببین. کمال سیاه، کنی زود شربت بیرس. بفرما برادر. مرد هستی. رحمت. سوختم مادر جان. آی برادر، آبی تیز را نوشیدم و یک چیز به خاطرم اومد. بخیر است انشاءالله عدنان برادر. چی به خاطرت اومد؟ جانی من زهرایم آب شلغم را بسیار دوست می داشت. دوست داشته دامولوزیو، یعنی نام دیگرش کلتا کلاس بود. خدا هر دویشان را طریقی رحمت کند. آمین. آنها کی بودند؟ عشق زهرا و زیا عادی نه، بلکه بسیار عشق بزرگی بود. تیز بود است. در کمسنگیر از این بهترش رو میکنند. آن را چخیل می نوشید؟ من نمیفهمم. تو فکرش رو نکن جانم، به این هم نوشیدن هم میتوانی تو. اوه تیز است. ننوش زینب، این تیزه، تیزیگری بدن تا سوخته میگیره. بگذار بنوشد کنی بینیم غیرت میکند. باز شربت شلغم تیز را منوشیده است. به این هم نوشیده نمیتواند. جناب کمال، و من هم میریزید بینوشم؟ نوشی جان خواهر. خانم عالم بسیار تیز است. او بینوشد، من هم مینوشم. سوختم بسیار بد بوده است. با من عدنان جسور رو بیاره. کباب رو بسیار خوردم. من یک بار اومده کمی هوای تازه گیرم. لحظه موافق هم رسید. نرمودا اومد. یه دفعه بابوی فیض بیا که میلی سعیمو خلاص کردن نمیتونه. عصبون ویرونه. شما آماده می؟ حاضر. خوش برسمی. بچه این شاگرده بابوی فیض اومدن که؟ از کجا پیدا شدند؟ ما آنها رو میزنیم و دارویمان کم است آخر. اخی باشه خوی خورده. شما کی هستید؟ اینها کی باشند؟
بچه ها با شما میگویم مرا عصبانی نکنید. اینجا بیا. یاری دهید. جسور؟ با او چی شد؟ چی گپ است آنجا؟ کمال یاری دهید. سردیت مرا گفتم. جسور نترس، اومدن تو رو خلاص میکنم. از پس اونها بشویم همکار. بعد میرشونم میگیرم. تعداد اینها بسیاری بد است. باید از هجری یاری طلب کنم. هجری در کجا هستی؟ ملیس را دزدیدند. باید به قصر بیایی. من در همین نزدیکی هستم استاد. در کجا هستی پسرم؟ چقدر در نزدیکی هستی؟ در حولی. تو بیعقل هستی؟ چی هستی؟ نمیگوی که همینجا هستم. بسیار ترساندی مرا. آدم دوزها در کجایند؟ سردیهد مرا، کمال سیاه شما را راحت نمیگذارد. کنی رفتیم ملیس رو نجات دهیم، بعداً من رو میدوزم. بیا رفتیم. چی ایستاده ای؟ استاد، آدم‌های بد را بسم الله نگفته لطکوب کنی جایز است. یا خدایا، گناه من چی بوده؟ هجری پسرم حاضر وقت سوال پرسی است. نمیبینی دختر رو دزدیده ایستادن؟ استاد جایز است؟ یا خدایا توبه. به بسم الله جایز نیست هجری. حتی به طهارت آدم زدن جایز نیست. بیا بسم الله گفته رفتن آنها را زنیم و ملیس را خلاص کنیم. استاد باز چی شد هجری؟ من طهارت ندارم. آدم‌های بد رو به طهارت زدن جایز است. هجری ای استاد جایز است یا نه آخرای؟ زود تیمم کن و آن آدم‌ها را بزنیم. زود. این نقابدارها از کجا بر آمدند؟ باید ملیس را شوکت و صمیمی دزدیدند. بسم الله گفتن را فراموش نکنید استاد. گفتم به دلم گفتم. مرا گوش کن. وقتی زدن باز سوال موال ندهی. در سرم حاضر یگان سوال نیست. اگر آید هم سوال نده. تمام استاد. شد. آمده ایستادن. سردیهد مرا، سردیهد گفتم. سردیهد. اکای جنگاور، اکای مراد، شما تمام شدید. بچه ها تمام شدید. دخترها سردیهد. حاضر جزایتان را میگیرید. سردیهد مرا. سردیهد مرا. سردیهد گفتم. سردیهد مرا. سردیهد آخیر مرا با کجا میبره؟ سردیهد. ایستو. تو کی هستی ها؟ ایست نگور از دختر نقابدار. اینجا چی گپ است آخیره؟ موتورسیکلم رو با کجا گذاشته بودم؟ ایستو. ایستو. مراد. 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 کجا گم شدی بچه؟ در کجا هستی زهرا؟ در کجا هستی؟ ایست. کمیسر اکرم.
نگریز. زهرا ایست. التماس نرو. دیگر مجبور نیستی که گریزی. این منم. تو را 2 سال پیش از دست دادم. دیگر از دست نمیدهم. من زیا هستم. زیا. زهرا، تو را بسیار یاد کردم. بین، ما باز با یک دیگر رسیدیم. دیگر اصلا جدا نمی شویم. تو را دیگر رها نمی کنم. دوست داشتم. چی شد؟ چرا گپ نمی زنی؟ یگان مشکلی است. این کمیسری دیوانه چی می گوید؟ حق هستی. دوست داشتم. تو را مثل جنایتکار تعقیب میکردم. من چقدر بیعقل بودم. چقدر بیعقل. اگر میدونستم که زهرا هستی تو را تعقیب نمیکردم. مرا ببخش. دوست داشتم. ببخش. یا که به من باور نمیکنی. به خدا نمیدونستم که تو دختری نقابدار هستی. وگرنه زیای تو به تو ضرر میرساند مگر؟ این کمیسری بیشرم زیا هستم گفتم مرا فریب کردن میخواهد. چی ها گفته ایستاده تو؟ چی خیل زهرا؟ چی خیل زیا؟ چی ها میگویی تو؟ دوست داشتم. چی خیل دوست داشته؟ عقلت را خورده ای مگر؟ آخر چی خیل؟ تو مگر زهرا نیستی؟ زهرا کی است باز؟ دوست داشته شوخی من. هیچ تغییر نیافته ای. هیچ. مرو دوست داشتم نگو. تمام. تو را میفهمم. چند سال تو را جنایتکار گفته تعقیب کردم. اما با پلیس اجازت نمیدهم تو را دستگیر کند عزیزم. به من باور کن. ای تو از عقل بیگانه شده ای. من زهرا نیستم ولی تو پلیس هستی. با من شوخی کرده ایستاده ای. آخر من پلیس نیستم. پلیس ساخته هستم. بله. البته زیا بودن مرا باور نمیکنی. حاضر این را قبول میکنم. ولی به من باور کن. این را یک جای حل میکنیم عزیزم. و تو همه چیز را نقل میکنم و به من باور میکنی. ای کمیسر حال تو خوب است؟ چی ها گفته ایستاده ای؟ ولی یگانم تو هم بسیار ناز کردی ها؟ من هستم. زیای تو. آخر چرا باور نمیکنی؟ ببین این من هستم. نگاه کن. نگاه کن. چهرم فراموش کردم. من چخیل احمق هستم. زهرا تو رو چخیل با این چهره 90 میشناسد؟ چیکار کرده ایستاده است این دیوانه؟ ببخش مرا عزیزم. فراموش کردم گویم که چهره من عوض شده است. شاید شبهه کرده باشد که دختری نقاب پوش زهرا شنلی است. زهرا شنلی بودنت را به هیچ کس نگو. شخصیتت را آشکار نکن. کمیسر مراد از پست است. از آن آدم دور باش. برای دستگیر کردن من دروغ گفته ایستاده است. مرا فریب کردن میخواهد. ببین برای مرا شناختن لباس داملاگی پوشیده به اینجا آمدم. من 2 هفته شد که با این لباس داملاگی گشته ایستادم تا که تو کمی هم باشد مرا شناسی. آدمی فریبگری. یعنی برای دستگیر کردن من لباس داملاگی میپوشیده است. مثل وقتهای گذشته شده است. بین من داملای ساخته، تو باشی زنی ساخته من. آن روزها را بسیار یاد کردم. زهرایم، در کافه به من تکلیف خانه‌داری ساخته کرده بودی. دامولا با من ازدواج ساخته برپا میکنید؟
از من آب قیترمه خواستنت را هم فراموش نمی کنم. دومولا با ما آب قیترمه می دهید؟ آب قیترمه؟ بله دومولا. آن رقصی که با تو اولین بار کرده بودیم. نه آخیر. این کمیسر همه اینها رو از کجا میدوند؟ شبی اولی خانه‌داری ساخته امان. مرا در روی زمین خواب کرده بودی. باز این کافی نیست گفته در بینمان چادر کشیده بودی. به وجدان. دیدی این را هم فراموش نکردم. چی؟ اکنون راحت شده؟ بسیار هم. این عجینه رو ناز کردنش رو بینیدی؟ از پسی من گپ نزنید لطفاً. نه آخیر. این رو دانستنش غیر امکان است. کلتا کلاس بودنم را فهمیدنت هیچ فراموش نمی شود. بعد دزدیم مرا با جاروب زدی. فکر کردم که همه چیز تمام شده است. لطفاً التماس میکنم داد نزنید. نه آی اگر یک قدم دیگر نزدیک شوید چقدر آوازی که دارم داد میزنم. خانم زهرا از اینجا رویم. همش رو با شما میفهمم. خاموشه. تو چی خیلی صبح هستی ها؟ تو چند روی داری؟ دروغگویی ساخته کار. گوش کنید خانم زهرا. حتی وقتی کلتا کلاس بودنی مرا فهمیدی مرا ترک نکردی. توی ما ساخته بود. من ساخته بودم. ولی عشقمان حقیقی بود زهرایم. باورم نمیآید. همه معلومات رو جمع آوری کرده است. کمیسر خوین. انیق اینها رو شوکت نقل کرده است. سرگذشتی بین من و زیا رو میدونست. کنی دوست داشتم. چرا حالا هم به من خنک نظری میکنی؟ کنی به نزدم بیا. بیا آخیر. بیا آخیر عشقم. حاضر وقتی ناز کردن است مگر ها؟ چی مشکلی است جانم ها؟ یا که چهره نوم رو معقول نکردی؟ یا خدایا دیوانه میشوم. گپوش رو دیگر طاقت کرده نمیتوانم. مرا فریب کرده ایستاده است. دلم را میشکنی زهرا. شاید چهرم را معقول نکرده ای. ولی باید دانی که چهرم عوض شود هم حسیاتی داشتم همان است. من آن چهره تو را پورا پورا میکنم. اما چرا این خیال میکنی زهرایم؟ من برای عوض شدن چهره یگان گپ گفتم. تو چرا مشکلی ایجاد میکنی؟ چرا با من اینقدر خنک نظری میکنی؟ یا اینکه بله آخر از پشت زینب ها؟ چی؟ بین به تو قول میدهم که بین من و زینب هیچ چیز رخ نداده است. بین هم آن دختر به من معقول نیست. چه خیلی تو این خیل فکر میکنی آخر؟ یا خدایا با من صبرتونم و وگرنه من این آدم رو میزنم. گوش کن بین من و او هیچ چیزی نیست زهرایم. در دل من تنها تو هستی. کمیسر تو چی خیلی آدمی نافهم هستی آخر؟ من زهرا نیستم. نمیفهمی این رو؟ مادامی که زهرا نیستی چرا 2 سال از پس اژدهاری سرخ دویدی ها؟ ملیس را چرا 2 بار خلاص کردی؟ چی شد؟ خاموش شدی؟ تمام. لازم نیست که عصبی شوی دوست داشتم. بیا نقابت را برارو. به نزدم بیا. بس است آخر جدایمان را خاتمه دهیم. کنی دوست داشتم. نقابت را برارو به پیشم بیا.
نترس که چهرهت را مقول نمی کنم. ما ظاهرا نی، با قلب عاشق هستیم. این آدم جدی باشد؟ مگر میخواهد که من نقابم رو برورم؟ مرا جدی فریب کرده ایستاده است. بیا اکنون نقابت را برار زهرایم. من دیگر از تو جدا زندگی کردن نمیخواهم. آخر بس است. ایست. چیکار کرده ایستاده ها؟ تمام. نه برار مشکلی نیست. آخر ایستا، تو رو میپرونم. دوست داشتم. چیکار کرده ایستاده ها؟ من زیا هستم، مرا میپرونی؟ مرا دوست داشتم نگوی. زهرا به خود بیا. میپرونم تو رو. ایست. هرگز این کارو نکنی. ایست. یا یکی پران مرا، پران. حالا هم گپ زده ایستاده سه. پران مرا زهرایم، اینجا پران، در قلبم پران. اگر می خواهید موسیقی های دلنشینی عاشقی بشنوید و ویدیو کلیپ های بهترین را تماشا نمایید، پس به کانال TJK Roma 08 ابونه شوید. شما می توانید همه روز از این کانال کلیپ های نوی عاشقی را دسترس نمایید. به کانال TJK Roma 08 ابونه شوید و از نوگانی ها با خبر باشید. مرکز آموزشی کبیر سکول برای خویشمندان جهت آموزش زبان‌های با نفوذ خارجی از جمله انگلیسی، روسی، خیتایی، کوریایی، آلمانی و ترکی را به راه مانده است. علاوه بر این در این مرکز کورس‌های آموزشی برنامه‌های کامپیوتری و محاسبی با برنامه 1S نیز تعلیم داده می‌شود. اینچنین به داوطلبان کورس‌های مخصوصی تیاری برای از خود کردن سوالنامه‌های تستی جهت داخل شدن به مؤسسه‌های تحصیلات عالی کسبی، کالج و آموزشگاه‌های جمهوری و خارجی کشور فراهم آورده شده است. آموزش فن‌های دقیق از قبیل فیزیکا، الگبرا، بیولوژی و امثال این در مرکز با جلب آموزگاران با تجربه و دارای تخصص بلند کسبی صورت می‌گیرد. صنفخانه‌ها با معاصرترین عیانیت‌های تعلیمی مجهز می‌باشد. مورد به تأکید است که در مرکز کورس‌های تا مکتبی نیز پیش بینی شده. با آنها مربی‌های صاحب تخصص